İsmail aleyhissalatu vesselam şu malum babu şu amud az vahir yakal bad mein mulakat karni yam sawar pad gay sawar t nal mach rate muzro İbrahim paygamber şu nal mach rata lakti jigras İbrahim paygamber şu monit kara lakti jigras مگر اوچم ذل حج چ ابراہیم پیغمبرن گھر ترومز نذر تائتے چن وچم خواب خواب اس من فی ابراہیم پیغمبر وچا پن سی اولاد اس پنو اتھو ذبی کران یل اوٹ می حضرت ابراہیم والا نبی نا علیہ السلام بیدار گئی تردد است شک اس من پیو حضرت ابراہیم پیغمبر دپن می او خواب اس من ون سکرون ذبی پن پی اولاد او خواب اس من بند سکرم قربان بندی لگتی جگر آیا نیون یہ خواب چھا میں صحیح تگن سمجھن کن میں چھو تگن یہ صحیح سمجھن ابراہیم اللہ نبی نبی علیہ السلام کو شک و شکار پیغمبر ابراہیم کو شبہ تن شکار اوئی چھ اوچ میں ذل حجل دپن یوم ترویہ شک و دو کیا ونیو سری ونیو کیا شک و دو یوم ترویہ پیغمبر ابراہیم اللہ نبی علیہ السلام کی گھر واتم بے چھ پیغمبر ابراہیم آرام کرن یل آرام کرن تو بے وچھن خواب کھے من چھ رب دپن میان خلیل پن لخت جگر کرن میان وچ من قربان دپن ابراہیم علیہ السلام یل صبح پیدار گو ایم ترو پین دلس کن نظر دلن دپن ات من چن کن شکج کانت گنجائش کے چاو چی حکم الہی آم نمت وہر بزرگن چھ رب سوال کرمود رب حبلی من الصالحین ای میان ربا کرکنا من نیک اولاد اتا ای ربا کرکنا من نیک لخت جگر اتا نم توہر بزرگ ابراہیم چ بار گاہ الہی اندر ود ود کران نم توہر بزرگ چ بار گاہ الہی اندر احوزاری کران نم توہر بزرگ ابراہیم چ بار گاہ الہی اندر سوال کران نم توہر بزرگ اس چ رب زبان کیو میان ابراہیم دبن رب حبلی من الصالحین ای میان ربا یہ چھپتا میان کوٹن ہی دوش وچان پنیو تی کرم نو وفا دیری شار سندر بزرگی من کیا کر بو خلیل میں خلیل الرحمان از گوس دنیا وی تی کان سہارا سن یہ مز بو ونہا میں کر تھا پنیا برتام میرے ہم سوچ یہاں یہ آش خلیل الرحمان کھڑا روئے دے ای میان ربا کر ہے نام اولاد اتا نم تو موری سبرا ابراہیم مسر ابور ون فبشرنا بغلام خلیم ایمان خلیل تے مبارک ایمان خلیل تے مبارک چاہ کرنے با عطا خلیم لخت جگر یس حلیم لخت جگر ابراہیم اس عطا چھ آمد کرنے اسماعیل سن رہی یہنجن آیم تگرائیم چھو وچن اسما ابراہیم پیغمبر یہنجن وطنس چھو مول وچان یہنجن بہنس چھو مول وچان یمن بزرگی ہم سہار چھو زانان ایم سی متعلق چھو نیم دل حج بے یون بند میان خلیل سے پی زبیہ کرن پنی لختی جگر یل ابراہیم سبن بیادار گو آل شو دلس یقین نن شک چھن کہن گنجائش آوئی پیو نئی مل ذی الحج ناو یوم عرفہ عرفہ مطلب گو پریزناو نک دو نئی مل دل چک دلج خلیل کرن سائی شام یل گو تو بے وچن خواب دبن میان مولا بس بچس وین تیار دہم ذی الحج باپت بکرن لخت جگر قربان مگر جب بیٹا بیدار ہو گیا خلیل بھی بیدار ہو گیا نم تو ورد بزرگس چھو یاد پیون پن انتیم دعا رب حبلی من الصالحین رب حبلی من الصالحین
de bunu halil yelin avlad olsun ki çönüz dil asandar ol bas muhabbet zati paki hazreti Allah az uç ha bu yeli avlad avi loli avlad çadad kin loli hazreti Allah bu ça avladı sıçaya may kin mi rabba sıçay may bu ça lakti cigra sıçaya muhabbet kin mi sıçay muhabbet miyani İsmail pagambar val miyani İbrahim cebeyi pannu lakti cigar karun korban Olil suban biyadar çugasan Neçviz çunvan aynı halat kya gay Gabun gabur nyanyo çapi mesut niyar Avladu valyo talah teme ay uçudu Yem ay tuy musum bachan çugar nazar karan Tuy ti çuna panyo saat asman İbrahim Talhaz panyan lakçan lakçan İsmailan kun kertav nazar Yeli avlad dahmi mirtan bazar neri اور یور چھ بے قرار گسن سکول گومت خبر 10 منٹ کیج گئی اس لیٹ الف ابراہیم پیغمبر درامود پن سے بچس پن وے اتو زبے کرن یہ چس نو منان کے بدل کس منن یمار دبن چھ پن وے اتو تے اسماعیل قربان کرن تبن ابراہیم پیغمبر یل اسماعیل علیہ السلام پانس تول اکل جای وات نو ونت بہنو ون پتھر دبن گبر میانو سسو تو اس می مشورہ نا کر گبر میانو سسو تو اس می مشورہ نا کرن دبن باب جان فرمایو کیا وان چھ قران تے من لفظن کرن بیان دبن فلم ما بلغا ما خسایا دبن رب کائنات یل اسماعیل تات عمر مزوت یل یہ پنس مال سر وقت نس تے پک نس لائق بنیو یل یہ مال سر بابت مزور کرن نس لائق بنیو یل یہ مال سر بابت تک دو کرن نس لائق بنیو اجے چھس باب ابراہیم مچھت منان یا اینی ارا فیل منامی اینی اذب ہوکا فانظور ماذا ترا دبن گبر میانو میہو چھخا گبر میانو بس من وچ من بوت زبہ کران مے دب ابراہیم امس کیا نا او دب اسماعیل مے بوت سی کیا چھکنو تیل یم آئی ونان یا اسماعیل انی ارا فیل منامی انی ازبہو اے اسماعیل مے وچ بوت خابس من بو زبہ کران نا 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 او ابراہیم ہوانی بلکہ دب یا بنیا اے میں گبرا مے دب ابراہیم راز کیا دبن لوکن گسنا پتہ لگن اگر میں اسماعیل بنے آو یہ گو صرف ناو گبرا ونن گو محبت مالن چو حکم ابراہیم یل نجویس آلو آسو کران گبر ون تجو شفقت سان آلو کران اج چھن اسماعیل پیغمبر سند یوت رہنمائی ملن کے اچھو پیغمبر ابراہیم بطور مول تے سمجھ یوان دبن یا بنی ہمیاں گبرو یا بنی ہمیاں گبرو یس یہ گبرو چھنا ات من چھ محبت اک امبار یس یہ گبرو چھنا ات من چھ شفقت اک امبار یس یہ گبرو چھنا ات من چھ رحمت اک امبار یس یہ گبرو چھنا ات من چھ مائی ہن امبار یس یہ گبرو چھنا ات من چھ لول اک امبار انی ارا فلم نامی انی ادبہوک تھانزور مالہ ترا ژمن تم گوبرا چون کیا چھ تو ون ژمن تم چون کیا چھ آز چھن مول دپن نجوس میان گوبرو مے حد دپیا بان چان خاطر گاڑ مے ون تم کوس گاڑ انائی مول چھن نجوس دپن گوبرو
مے دا پیا بو بناؤ چانی خاطر مکان مے ون تم کن سٹائی لک مکان بناوی مول چھند پر میں گبرو مے ہدو پترا وت کالج مے ون تم کوس کالج چھ تے پسند مول چھن گبرز دپن گبرو مے ہدا پیا بو کرے نکاح مے ون تم کم آئی کور چھ تے پسند مول چھن چویز دپن گبرو مے ون تا مشور مے ہدا پیو ربن چ کر زن سبے اسماعیل یور نہ چھ ونن اسماعیل کار وچھت کھا تھد کرو سبحان اللہ یور نچو ونن اسماعیل کار وچھت خواب نچو ونن اسماعیل بابو خواب وچھن مطلب کیا گو نچو اسماعیل دپن بابو بھائی موسوم بچ سکتو پان گسی برداشت پنوی موسوم بچ قربان کرنس نہ الفاظن لنگ دیوان نہ الفاظن طول دیوان محل چھ زلفظ ونا دبون یا آبتی فعل ما تمر نہ لول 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 دبون یا آبتی فعل ما تمر باب میانو خواب ون چھم ضرورت کار کار میں جلدی قربان زنت چھمن اسماعیل میان بابا دل کیا چھک میں مشور پرسان یل تہند وج میں قربان چھوئی نا گسن یل تہند رضا میں قربان چھوئی نا گسن اگر چھ میں مشور لوگت پرسن خبر کت بات کرنس من ما لگی چیر ناراض ما گش زاک پاک حضرت اللہ اگر اس کت کت لج اے ونیو حال سری اگر اس خبر تیر ما گس ناراض ما گس زاک پاک حضرت یا ابتی پال ما تو ما سکر جل جل تی تلا یوکن وچھو سکر تی یمک چا تا یہ ہترا پھین یال پھین وچھمو چھوا ا تھیو کو نظر سکر تی یمک چا کیا حکم آو پات تم ستو جد ان شاء اللہ من الصابرین یہ ونس نکہ بابو چکر تی یہ حکم آوئی تو بکر صبر نا تم سات جدونی انشاء اللہ من الصابرین اگر میان ربن ویوچ چلا بخ میں تیم نیمان یم تہنڈی وچ صبر کرن والی چھ اللہ اکبر علماء کرام چھ وضاحت کرن دبن ابراہیم ان مول این موجوب چلا بخ میں تیم نیمان دوپن اگر مے دو بہ کر صبر خبر تکبر ما گژھم کہ مے کور دوپن ژٕ لبکھ مے صبر کرن والین منز یعنی اگر مے صبر کور تہ تیلہ تہ چھس نہ بہ تیوت عظمت والا کینہہ اور چھ کم کم یمو صبر چھ کور سوچ کیا کرن لفظ استعمال انشاء اللہ یعنی بابو اگر قربان گژھنہ ویز مے صبر کور ژٕ زٲنۍ زِ اتھ منٛز چھُنہٕ میون طاقت اتھ منٛز چھُ توفیٖق ذاتِ پاکِ حضرت اللہ کُس کُس چھُ کتھ کران نہ حظ توجہ سان بوٗزِو مٲلہِ پٔتھٕر لولہٕ سان نہ زبان کھوٗلِتھ آز کُس کُس ابراہیم تہٕ یِم چھِ کران پانہٕ ؤنۍ کتھ ہے توجہ یِم چھِ کران پانہٕ ؤنۍ بیٚیہِ بوٗزِو اَکہِ لَٹہِ یِم چھِ کران پانہٕ ؤنۍ رۄبہِ کایناتن دوٚپنَکھ دوٚپنَکھ مٲلۍ پوٚتھرو ہاے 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 مٲلۍ پوٚتھرو تۄہہِ دۄن ہُنٛد پانہٕ ؤنۍ کَتھ کَرنہِ گٔے مےٚ تیٖژ پَسنٛد یہِ چھُنہٕ وۄنۍ کلامہِ خلیٖل تہٕ کلامہِ اسماعیل کینٛہہ مےٚ گٔے پنٛنہِ قۄدرتٕچ دٔرٕے بہٕ بناو تُہنٛز کتھ کلامہِ ذاتہِ پاکہِ حضرت اللہ دۄن مٲلۍ پتھرن ہُنٛد کلام بنیو قۄران ہے لول کرہا سبحان اللہ دۄن مٲلۍ پتھرن ہُنٛد کلام بنیو
وَنْ چُ پاغمبر صوبن نماز تیل گسان پور وَنْ چُ پاغمبر صوبن اخرقات تیل گسان پور یل سُ نماز من چُ پران تیمائی کتھ یم کرمز چُ ابراہیم انت اسماعیل چُت بُ یل کتھ کرو نماز من تی نماز پھوٹ بڑین بڑین ولین ہز کتھ اگر نماز من کرت نماز پھوٹ دبن خلیل تہز کتھ گیم تیز پسند یمی یہ کتھ نماز من پرت تہزی نماز گئی قبول توجہ چھا تمس وان تمن چون کیا چھ تمس ہے چلابخ میں صبر کرن والے اب یہاں پر توجہ سے بات سنی ابراہیم چھ کتام پوٹے بس نیچویس وانا گورا چھے کیا اندر گسا کیا توتے دبن میانی باب جانوں نے کیا جو کھوچائی میانی باب جانوں نے کیا جو کھوچائی یہ دنیا چھن تراؤں تا این بدل میلیم جنت یہ خلیل ابراہیم مول چھن تراؤں تا این بدل میلیم حضرت اللہ دنیا بدل میلیم جنت باب جان بدل میلیم خدا مگر اج روز نامین سموچ باب جانو دنیا بدل میلیم باب جانو چانی بدل میلیم مگر بابو ایت روز نامین سموچ نمانی منعی با ارزہانا بابو وحنی کرعی با ارزہانا بابو تفن میانی اسماعیل وان دبن یل می زبی مکلا وکرت میانی جسم مزا کرز کمید نبر ایتے یل واتک نا میانی ماج حاج راس تسوین زی سلام سوز نئی حضرت اسماعیل دب نئی موجی اگر کن ساتھ میں یاد موجی اگر کن ساتھ میں یاد آئی یتمین اس لباس سائز وچان دیو دلس میلی سکو یلی یم کتھ اسماعیل تو ابراہیم چکر از ساش بدی بری بات تو اشودن یمان دپن یلی یمو یم کتھ کر ربن ترو نظر دپن ہوئی کیا وط دپن خر چھا ملائکو تمس ربو آسمان چن سارنی ملائکن ہنسو شیوان آسمان اک ساری ملائکن شودا دپن وائی مول کریہ قربان نچویس بیا تمس اسماعیل اس یسن زندگی من کان گنا چ گومت کے یس نہایت لکڑ تو نہایت معصوم دبن باب نیانو ولا کر تل می قربان یہ گئی راز تم می گن زم راز دبن گبرو راز کیا د گنے دبن بابا یل تم شاخ لاگخنا خبر شراخ لاد نوید ما کرم داد خورن ما دیم بو اور یور زیر اچانک ما لگنون پائی چانیز جسم سوچ بے عدبن مد ما لکھم زاچ پاک حضرت اللہ دبن میانی بابو حنا تا دبنن کمیز چ دوری دبنس کیا آئی دبنا یل خون قطر وچنا سما پی لبازس تبب میں مالکم رب بید بن من یل ابراہیم پاغمبرن امیس مکمل راز گن کیا گننس کمن نسوری پاین یل کیا گننس دبن اسماعیل از بدلیو پروگرام دبن باب میں آنیو میں آنی راز گڑنے بر
باب میانیو رد کڑو نیبر دبن گمرو کیا کڑے رد نیبر تبنس خیال آم اگر رد باند کرس چب قربان کرتس رب ما دپیم تدی یہ بری ہون جہنمس یہ چھو وقت کی نبیین کرمت باند اس لیے تراو میں گزارش کر مسجد شریف چھ ہر تعمیر چلن سارنی کر گزارش اسماعیل علیہ السلام سن لول محبت ساری تراون چندن مز اتھ انشاءاللہ بھرپور مدد کر تو اچھا توجہ سارنی دپنس ٹھیک چھو دپنس روز تل وین تیار دپن یتھوی ابراہیم پیغمبرن نچو بہنو زمین اس پیٹ یت پٹ روایتن من چھ اک مطابق یت پٹ یم چشمان مقدس گئی ہو ابراہیم پیغمبرس پہ نظر تمس اسماعیل نے بابا رک تمس کیا پیٹ کین تا اتم کے کرین تجہنا پانن چشمن پیٹ کین تھا و کے کرین چش دجہنا پانن چشمن دبن گوبر میانیو کیا ہز تم یل میانن چشمن پیٹ چشم لگنائی نظرن من نظر گسنائی یل زبی کر خبر شب قدمائی کریکھ ما چلی نیرت آج رسم گت مت کمی میان بابا آج رس گھس نمی گس لیے کرم چشم بند حضرت ابراہیم علیہ السلام وسلام امس اولاد سند یم کلمات بوزس اندر کن پار گسان اشراک تجن یہ تھونس یہ تھس دمت گوبرا ت کر پان تھوڑا ٹلٹ پا حضرت ابراہیم اسماعیل علیہ السلام گو یم کروٹ کے بل س یت موی مقدس کر تھا حضرت ابراہیم علیہ السلام شراخ تجن یہ لاجن کت یہ تھی ہٹس پہ لگن تو گڈ کرن ہر کر آسمانس کون کر نظر دپن میانی ربا گواہ روز دپن میانی ربا گواہ روز ان باسی قربان کرنے وز تما چھوئی میں اسماعیل ٹوٹ ان چ باسی قربان کرنے وز ما چھو میں اسماعیل ٹوٹ مے دمس خلیل تل کتھ روئی دی گواہ دپن کاش ہت اسماعیل آسہن ہت وئی کرہا بچنس حکمس پیڑ قربان اللہ اکبر شراط یل تجن تو کرن بسم اللہ اللہ اکبر ایک روایت مطابق دپن ام کور اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر یہ تو چھوا دپن اسماعیل تم کو نا واللہ ایم کور اس پر شو چٹن چٹن ایم تو شراخ تو لائن کن اور کن گئی زڈو دبن شراکی کن کر تھا دٹو کر اہن مینس اسماعیل سے چھ نرم نرم گردن مینس اسماعیل سے چھ نرم نرم ہوٹ دبن شراکی آئی آواز دبنت میانی ابراہیم کر کیا خلیل چھم دپن کر زبے جلیل چھم دپن ان زبے کر خلیل چھم دپن کر زبے جلیل چھم دپن ان زبے کر ییلم نظر ترو دمس کیا دمس تراو نظر جبریل امین آو دپن ابراہیم مبارک بنائی رب چھوئی دپن سلام علی ابراہیم ابراہیم سے کورد پن قد صدق تر رویا سے کورد پن خواب مکمل چچوی سلام کرم ذات پاک حضرت حمد حمد بنین کمیس حمد بنین دبنس میانی ابراہیم زبے کرنی بید یم کلمات تی مول پترو کرونا قیامت استام رودن قربان کین ترن ونی دوہن اندر نماز پت یم جائز اللہ اکبر اللہ اکبر لا الہ
ilahe illallah, vallahu akbar, allahu akbar, ve lillahi'l hamd. Ava samuj kya ay çöz, takbirat-ı taşrik, paramir.